آخري دم تائين ريڊيو، ٽي وي ۽ ڪيسيٽن ذريعي پنهنجي آواز سان عوام جي دلين تي حڪمراني ڪندڙ ماسٽر منظور هزارين مداحن ۽ پنهنجي ساٿي فنڪارن کي الوداع چئي فاني جهان مان لاڏاڻو ڪري ويو. ان حوالي سان پيش آهي ڀٽو منور نذير جي هي رپورٽ. جيسيتائين جيئرا آهيون توڙ نڀائينداسي جيسيتائين جيئرا آهيون توڙ نڀائينداسي تنهنجا آهيون تنهنجي هوندي بيجا نه ٿينداسي مري وياسي ته باغ کي چئجان مري وياسي ته باغ کي چئجان مري وياسي ته باغ کي چئجان مري وياسي ته باغ کي چئجان. آخري دم تائين ريڊيو، ٽي وي ۽ ڪيسٽن ذريعي پنهنجي درديلي آواز سان محبت ڀريل دلين جي ترجماني ڪندڙ، ٻن پٽن ۽ ٽن ڌيئرن جو وارث ماسٽر منظور هزارين مداحن ۽ پنهنجي ساٿي فنڪارن کي الوداع چئي هن فاني جهان مان لاڏاڻو ڪري ويو. تنهنجون ڳالهيون ياد ڏياري مون کي ماڻهو روئاريندا ٿي تنهنجون ڳالهيون ياد ڏياري مون کي ماڻهو روئاريندا ٿي مون کي ماڻهو روئاريندا ٿي. منهنجي هانء کي ڏاريندا ٿي ڙي تنهنجا فوٽو مون کي ڏيکاري مون کي ماڻهو روئاريندا ٿي تنهنجون ڳالهيون ياد ڏياري مون کي ماڻهو روئاريندا ٿي مون کي ماڻهو روئاريندا ٿي منهنجي هانء کي ڏاريندا ٿي ڙي تنهنجا فوٽو مون کي ڏيکاري مون کي ماڻهو روئاريندا ٿي تنهنجون ڳالهيون ياد ڏياري مون کي ماڻهو روئاريندا ٿي. ماسٽر منظور جي جسم ۾ گولي لڳل لاش قاسم آباد فيز ٽو ۾ موجود سندس گهر مان هٿ آيو آهي. وارثن خدشو ڏيکاريو آهي ته ماسٽر منظور گهريلو اڻبڻت سبب پنهنجو پاڻ کي گولي هڻي ماري ڇڏيو، ڇاڪاڻ جو ڪجهه ڏينهن اڳ سندس گهر واري ڪاوڙجي پيڪين هلي وئي هئي، جنهن ڪري هو انهن ڏينهن کان پريشان ۽ خاموش رهڻ لڳو هو. ٻئي پاسي سندس موت جا سبب معلوم ڪرڻ لاء صوبائي گهرو وزير منظور وساڻ واقعي جو نوٽيس وٺندي آء جي سنڌ ۽ ڊي I جي حيدرآباد کان رپورٽ طلب ڪري ورتي آهي. ماسٽر منظور جي اچانڪ وڇوڙي جون ڪهڙيون به حقيقتون هجن پر سريلي آواز وسيلي هزارين دلين جي ترجماني ڪندڙ راڳي ماسٽر منظور سان زندگيء وفا نه ڪئي ۽ هو هزارن مداحن کي سوڳوار ڪري هميشه هميشه لاء وڇڙي ويو. محبت ڀريل دلين جي ترجماني ڪندڙ ماسٽر منظور سر ۽ ساز تي دسترس رکندڙ سنڌ امڙ جو اهڙو فرزند هو، جنهن پنهنجي آواز وسيلي رب پاڪ کان لاڙ اتر جي ماروئڙن، ڪاڇي ڪينجهر جي سانگيئڙن کي مالا مال رکڻ ۽ سڄي سنڌ ڌرتيء کي خوشحال رکڻ جون دعائون گهرندو رهندو هو. سنڌ کي ڪر خوشحال، سنڌ کي ڪر خوشحال مولا، سنڌ کي ڪر خوشحال. لاڙ اتر جي ماروئڙن کي، ڪاڇي ڪينجهر جي سانگيئڙن کي، ڪر تون مالا مال مولا، سنڌ کي ڪر خوشحال. ناظرين هي هيون.